اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو. ان بليٽن ۾ مون سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. پاڪ فوج جي ترجمان افغانستان کي دهشتگردي جو ڳڙهه قرار ڏئي ڇڏيو. D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry چيو آهي ته ڀارتي ٽي وي تي ويهي هڪ صاحب چوي ٿو ته هن ڀيري افغانستان ۽ ڀارت گڏجي پاڪستان تي حملو ڪندا، افغانستان ۽ هندستان ڀلي اچن انهن جو شوق پورو ڪري ڇڏينداسين، افغانستان ۾ ڪا به حڪومت ناهي، هڪ ننڍو گروهه قابض آهي، اسان هڪ عرصي کان چئي رهيا آهيون ته افغانستان دهشتگردي جو ڳڙهه بڻجي ويو آهي. راولپنڊي ۾ پريس ڪانفرنس ڪندي پاڪ فوج جي ترجمان چيو آهي ته وزير اعليٰ ڪي پي ڪي جو بيانو کلي سامهون آيو، جيڪڏهن ملٽري آپريشن ناهي ڪرڻو ته ڇا خارجين جي پيرن ۾ ويهڻو آهي؟ خيبرپختونخواهه جي حڪومت صوبي ۾ دهشتگردي خلاف آپريشن جي مخالفت ڪئي، دهشتگردي خلاف بياني تان ڪير اسان کي ٽس کان مس نٿو ڪري سگهي. D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry چيو آهي ته گذريل سال ملڪ مان دهشتگردي جي خاتمي لاء غير معمولي ڪارروايون ڪيون ويون، انٽيليجنس بنيادن تي ڪيل 75175 ڪاررواين ۾ 2397 دهشتگردن کي ماريو ويو، دهشتگردي جي واقعي ۾ 1235 شهري ۽ سيڪيورٽي اهلڪار شهيد ٿيا. پاڪ فوج جي ترجمان چيو آهي ته گذريل سال 27 آپگهاتي حملا ٿيا، دهشتگردين جا 80% واقعا ڪي پي ڪي ۾ ٿيا آهن. ليويز فورس کي قانوني طور تي بلوچستان پوليس ۾ ضم ڪيو ويو. بلوچستان ۾ اي ۽ بي ايريا جي ڪيٽيگري جي ورهاست به ختم. وزيراعليٰ بلوچستان سرفراز بگٽي چيو آهي ته بلوچستان ۾ هڪ جهڙو قانون لاڳو ڪرڻ سان انتظامي مونجهارو ختم ٿي ويو آهي، فيصلي سان رياستي ذميواري واضح ٿيندي، هڪ جهڙي قانون سان عوام جي تحفظ جو دائرو وڌيڪ مضبوط ٿيندو. وينزويلا جي اپوزيشن ليڊر ماريا ڪورينا پاران جلد وطن واپس اچڻ جو اعلان. ماريا ڪورينا جو چوڻ آهي ته هڪ آزاد وينزويلا کي اسان آمريڪي جي توانائي جو مرڪز بڻائينداسين. ڊيلسي به منشيات اسمگلنگ ۽ ٻين ڏوهن ۾ حصيدار آهي. پاڪستان پاران وينزويلا ۾ آمريڪي فوجي ڪارروائي تي ڳڻتي ظاهر، هڪ طرفي ڪارروائي کي گڏيل قومن جي چارٽر جي ڀڃڪڙي قرار ڏئي ڇڏيو. سلامتي ڪائونسل ۾ پاڪستان جي نمائندي عثمان جدون چيو آهي ته هي قدم ڪيترن ئي سالن تائين ڇڪتاڻ جو سبب بڻجي سگهي ٿو. يو اين منشور کي رياست خلاف طاقت جي استعمال يا ڌمڪي کان پري رهڻ جو پابند ڪري ٿو. گڏيل قومن جو منشور ٻين جي اندروني معاملن ۾ مداخلت کان روڪي ٿو. عثمان جدون وڌيڪ چيو آهي ته اڳتي وڌڻ جو واحد رستو ڳالهيون ۽ سفارتڪاري هجڻ گهرجي، ڌريون ڇڪتاڻ ۾ گهٽتائي آڻين، هڪ ٻئي جي احترام کي يقين بڻايو وڃي. سنڌ جي مختلف علائقن ۾ ڪارنهن معاملي برادري تڪرار تان عورت سميت چار ڄڻا قتل، خانپور ويجهو جوابدار گهرواري کي ڪاري الزام هيٺ گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ناپر ڪوٽ ٿاڻي جي حد ۾ ناري صاحبه عطراڻي جتوئي بيدردي سان قتل، جوابدار فرار، رت ڌيري ويجهو سوٽرن ۾ زمين جي هلندڙ تڪرار تان نوجوان مارجي ويو، ڳوٺ ڌائم سناڻي ۾ سناڻي برادري جي ڌرين ۾ جهيڙو، ممتاز سناڻي قتل، جيڪب آباد ويجهو فائرنگ ۾ سيد پيرل شاهه مارجي ويو، سوٽرن مٿان الزام، چڪ ويجهو هٿياربندن برادري تڪرار تان نوجوان کي اغوا بعد قتل ڪري ڇڏيو. ڳوٺ عبدالخالق بڊاڻي ڀرسان امتياز بڊاڻي مارجي ويو، جوابدارن لاش به پنهنجي قبضي ۾ ڪري ويڊيو وائرل ڪري ڇڏي. اڳوڻي وفاقي وزير غلام مرتضيٰ جتوئي ۽ اڳوڻي صوبائي وزير مسرور خان جتوئي خلاف ڪيسن جي ٻڌڻي 20 جنوري تائين ملتوي، جتوئي ڀائر بلاول زرداري قتل ڪيس ۽ اميناڻي ٿاڻي تي داخل ڪيس ۾ نوشهروفيروز اي ٽي سي ۾ پيش. عدالت وڪيلن جا دليل ٻڌڻ بعد ڪيسن جي ٻڌڻي 20 جنوري تائين ملتوي ڪري ڇڏي. غلام مرتضيٰ جتوئي خلاف محبت ديرو ٿاڻي تي داخل چرچ واري ڪيس جي ٻڌڻي به 20 جنوري تائين ملتوي. ننگر پارڪر ويجهو شڪارين پنج هرڻ ماري ڇڏيا، ڳوٺاڻن جو ڌرڻو، ڳوٺ سمت ماڇيرو ۽ تيجمال ۾ ناياب نسل جي هرڻ جو غيرقانوني شڪار، ڳوٺاڻن کي جهنگ مان زخمي حالت ۾ هٿ آيل هرڻ مري ويو. ناياب جانورن جي شڪار خلاف رهواسي روڊن تي نڪري آيا، اسلام ڪوٽ روڊ تي ڌرڻو، ٽريفڪ معطل، ڳوٺاڻن جو چوڻ آهي ته شڪاري بنا ڪنهن روڪ ٽوڪ تي ناياب جانورن ۽ پکين جو شڪار ڪندا رهن ٿا، جهنگلي جيوت کاتو شڪارين سان مليل ۽ اگهور ننڊ ۾ پيل آهي، نوٽيس وٺي ڪارروائي ڪئي وڃي. نوابشاهه ڀرسان ڪمند سان ڀريل ٽريڪٽر ٽرالي ڪلٽي، ٻه پواٽڙو دٻجي فوت، سانگهڙ روڊ تي حادثو، فوتين جي 60 ميل واسي پرويز بروهي ۽ شاهد بروهي طور سڃاڻپ، لاش پي ايم سي اسپتال آندا ويا، ضروري ڪارروائي بعد مڙهه وارثن حوالي. روهڙي ۾ نئين سال جي جشن دوران آتشبازي ۾ سڙي زخمي ٿيل ٻه نوجوان فوت، سکر واسي نويد ميمڻ ۽ ذيشان ڀنڊاڻي ڪراچي جي اسپتال ۾ علاج دوران دم ڏنو. سنڌو درياء جي لينس ڊائون پل تي نئين سال جي جشن دوران ٻئي نوجوان سڙي زخمي ٿيا هئا.